شما دیما واناں۔ آئی عنوان ہے ملنگیں قدرت۔ ملنگیں قدرت۔ ملنگیں قدرت۔ تو گواتارا کجام ذاتے دئے ناما؟ واہ۔ تو گواتارا کجام ذاتے دئے ناما؟ نہ کوشا باڑئی ہمراہ، واہ۔ نہ منصب دار سمین سارتیں۔ واہ۔ و وشبوا کجام ٹکا گوں ڈسے تو؟ پہ کونجاں نیست سیم و بند و دیوالے۔ باز وش۔ پہ کوراں راہ و راہبندے۔ باز۔ نہ روچا بولی و گالے، نہ ماہا مسلک و دینے۔ پہ مچاں یک وڑا درپشی۔ اے جنگل، وڈ و گیاباناں شلوکیں ہور بے نام انت۔ شپانی نمب بے سیتا شلنت۔ شپانی نمب بے سیتا شلنت وابیں زمین ءِ سارتیں گیوارا۔ واہ۔ او بے مولا ترپاں استال پہ گاریں کاروان و بگجتاں ارشپ۔ واہ، باز جوان۔ جہان ءِ کل متاع و گنجیں زیبائی نہ انت بندیگ و باروٹی۔ چو زہگے ءِ کندگا قدرت دلاناں دنت تاہیرے۔ چو زہگے ءِ کندگا قدرت دلاناں دنت تاہیرے، بلے دل کینگا پریں۔ باز جوان۔ بلے دل کینگا پریں و بگز و زنگ و اگبالا۔ واہ۔ چہ ال و واہگ و مہراں چٹا ہورک انت و ہالیگ انت۔ واہ۔ مدام پہ گاری ءَ جندے گوں جندا وت سوالیگ انت و نشتہ وت وتا جیڑیت۔ دل انت ملا منی عہد ءِ ملنگیں قدرتا جیڑیت۔ واہ، باز زبردست، باز جوان۔ منت وار۔ جی شرپ دراں، مجلس دیما روان۔